پرينء جي زيارت، شفاعت ۽ شل پاڙو نصيب هجي. محترم جاويد جتوئي صاحب پنهنجي والد مرحوم حاجي قمرالدين رحمة الله عليه جي ايصال ثواب جي لاء هيء محفل سجائي آ. الله ڪريم ان مرحوم جي قبر کي جنت جو باغيچو بڻائي. الله ان جي درجن کي بلند فرمائي ۽ هن دربار سيد احمد شاهه بخاري رحمة الله عليه جي قبرستان ۾ جيڪي به مدفون آهن الله تعالي هر قبر ۾ نور ۽ سرور داخل فرمائي. حاجي قمرالدين مرحوم جي ٻچڙن فقير جاويد احمد، فقير غلام ۽ فقير فهد جتوئي الله تعالي انهن کي به صالح ۽ سدورو بنائي. الله تعالي انهن جي اهل عيال کي رزق جي ڪشادگي ۽ دنيا آخرت جون عزتون عطا فرمائي. ۽ جيڪي توهان محبت منجهان حاضر ٿيا آهيو، الله ڪريم توهان سڀني جي من جون مرادون پوريون فرمائي. هن محفل جو عنوان آهي خوف خدا. الله جي پاڪ ڪلام منجهان متعدد جاين تان جيڪي الفاظ قرآني هن فقير تلاوت ڪيا، انهن ۾ الله عزوجل ارشاد فرمايو، واما من خاف مقام ربه ۽ پر اهو ماڻهو جيڪو ڊنو پنهنجي پالڻهار جي سامهون بيهڻ کان، پنهنجي رب جي سامهون بيهڻ کان ڊنو، ونهي النفس عن الهويٰ ۽ پنهنجي نفس کي سڌن کان روڪيائين، فإن الجنة هي المأويٰ پوء ان جي پڪي پختي جاء جنت جي اندر. نه چئو سبحان الله. سبحان الله. جيڪو ماڻهو ان ڳالهه کان ڊنو ته مان پنهنجي الله جي اڳيون پيش ٿيندس، پنهنجي رب جي حضوري ۾ پيش ٿيندس، ان پيشي جو تصور ڪري، الله جي حضوري ۾ پيش ٿيڻ جو تصور ڪري، پنهنجي نفس کي گناهن کان روڪيائين، نفساني سڌن کان، هواء نفس کان، سفاهت نفس کان، براين کان، بي حيائين کان پنهنجو پاڻ کي روڪيائين. قرآن جو اعلان آ، فإن الجنة هي المأويٰ، پوء بيشڪ ان ڳالهه ۾ ڪو شڪ شبهو ناهي ته انهي جو ٺڪاڻو، انهي جي رهائش جي پڪي پختي جاء. سبحان الله. جنت آ. ڪهڙي جاء آ؟ ڳالهايو ڪهڙي جاء آ؟ جنت. ۽ سوره رحمان جا جيڪي لفظ هن فقير تلاوت ڪيا، ولمن خاف مقام ربه، ۽ واسطي ان ماڻهو جي جيڪو ڊنو پنهنجي رب جي سامهون بيهڻ کان، الله جي سامهون پيش ٿيڻ کان ڊنو، بس ان ڊڄڻ واري، ان خوف خدا رکڻ واري جي لاء رب ٿو فرمائي ته ٻه باغ آهن. ولمن خاف مقام ربه جنتان، ٻه باغ آهن. گهڻا باغ آهن؟ ٻه باغ آهن. لمن خاف، جيڪو ماڻهو ڊنو، خوف رکيائين، خشيت رکيائين، ڇا جي؟ مقام ربه، الله جي سامهون پيش ٿيڻ کان. ڀائيو ڳالهائڻ بند ڪيو، هنن کي ٽنگن ۾ سوايو پاڻي آهي، اهي ويهندا ڪونه. اڄ ڏسون ته توهان ٿا ٿڪايو مون کي يا مان ٿو توهان کي ٿڪايان. ڀلي بيٺل بيٺا هجو، نه ويهو. مان به ڇڏيندوسانو ڪونه. ٻيٽي ۾ اچڻ ٿئي ٿو قسمت سانگي منهنجو. مقام، الله جي سامهون بيهڻ. پٽ، جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو ته اسان سڀني کي الله جي سامهون بيهڻو پوندو. الله جي حضوري ۾ بيهڻو پوندو. احڪم الحاڪمين، رب العالمين، واحد القهار، ذوالجلال والاڪرام، جبار، قهار، ان رب جي حضوري ۾ اسان مان هر هڪ کي پيش ٿيڻو آهي. الله جي سامهون حاضر ٿيڻو آهي. ۽ پوء امام طبري روايت آڻي ٿو، ان قرآن جي آيت جو تفسير ڪندي طبري لکي ٿو ته مقام جا مراد ڇا آهي؟ هڪڙي ماڻهو گناهه جو ارادو ڪيو، چوري جو ارادو ڪيائين، زنا جو ارادو ڪيائين، شراب پيئڻ جو ارادو ڪيائين، پر پوء دل ۾ اها ڳالهه سوچيائين ته مان پنهنجي الله جي اڳيان پيش ٿيندس، پنهنجي رب جي بارگاهه ۾ پيش ٿيندس. جڏهن اهو تصور اچي ويس، جڏهن ان الله جي حضوري جي تصور ۾ رب جي حاضري جو خيال من ۾ اچي ويس، ان وقت ۾ گناهه کان رڪجي ويو، برائي کان رڪجي ويو، ان جا کڄندڙ پير رڪجي ويا، ڳالهائيندڙ زبان رڪجي وئي، بي حيائي ڏي وڌندڙ وکون رڪجي ويون، ڇا جي ڪري؟ مقام ربه، پنهنجي رب جي حضوري جو ڊپ، خدا جي بارگاهه ۾ حاضري جو خوف ان کي گناهن کان روڪي بيٺو. بس ايتري ڳالهه آ، گناهه کان رڪجي ويو. رب ٿو فرمائي، جنتان، ان جي لاء ٻه باغ آهن جنت جا. وري به چئو سبحان الله. سبحان الله. پٽ قابل توجه ڳالهه آ. هن لفظن ۾ حالانڪ سڄي قرآن ۾ اعمال صالحه جو ذڪر آ، ساري قرآن ۾ نماز پڙهو، روزو رکو، ذڪر ڪيو، تهجد پڙهو، خير ڪيو، خيرات ڪيو، حج ڪيو، زڪوات ڏيو، اهي سڀ احڪام قرآن ۾ آهن، پر هن الفاظن جي اندر ڪنهن به عبادت جو ذڪر ناهي، ڪنهن بندگي جو ذڪر ناهي. رب ٿو فرمائي، منهنجي خوف ۾، منهنجي حاضري جي ڊپ کان جيڪو ڊنو ۽ رڳي گناهه کان پاڻ کي روڪيائين، برائي کان رڪجي ويو. اڃا ان جي وک عبادت ۾ نه کڄي آ، مسجد ڏي نه ويو آ، بيت الله ڏي نه ويو آ، اڃا حج جي لاء نه ويو آ، عمري جي لاء نه نڪتو آ، مديني واري سائين جي ديدار جي لاء نه نڪتو آ، اڃا خير نه ڪيائين، خيرات نه ڪيائين، بس ان جا وڌندڙ قدم گناهه کان رڪجي ويا. جنتان. سبحان الله. ٻن جنتن جو مالڪ بڻجي ويو. ٻن باغن جو مالڪ. نه چيو سبحان الله. سبحان الله. توهان کي خبر ناهي ته ان جنتان آهن ڇا جنهن جي ڪري توهان ڪڇو ئي نٿا. مان وضاحت ٿو ڪيان پوء ڏس ڪيئن ٿو وات ڦاڙي چوين سبحان الله. سبحان الله. اهي جنتان آهن ڇا؟ تثنيه جو صيغو آهي، ٻه جنتون، ٻه باغ، ٻه بهشت. سبحان الله. اهي جنتون ڇا هونديون؟ طبري روايت آڻي ٿو ته هڪڙي جنت سون جي هوندي، ٻي جنت چانديء جي هوندي. سبحان الله سبحان الله. او جت ٻڌي تقرير. مولوي صاحب چيو جي جنت مل سوي نماز پڙهو جنت ۾، هن جي گهر واري جو نه ڪو نالو جنت هيو. اوهان نالا رکندا آهن نه، مائي جو نالو جنت. مائي هجي ڪارڙي، شڪل جي سادڙي. مولوي صاحب تقرير جنت ههڙي، جنت ههڙي، جنت ههڙي، جت ويٺو ٻڌي. آخر مولوي صاحب اها جنت ڪيوين هوسي؟ بابا هي جنت قرآن ۾ لکي پئي آ، جي ميڏي زال تهڙي هوسي ته مين اين ڪڻون ايوين چڱا. اها جت واري جنت نه، هوء جنت آ جيڪا هڪڙي جنت سون جي آ، ٻي جنت چانديء جي آ. سبحان الله. اڳتي رب ٿو فرمائي، فبأي آلاء ربڪما تڪذبان اي جنؤ، اي انسانؤ، پوء توهان پنهنجي رب جي ڪهڙي ڪهڙي نعمت جو انڪار ڪندؤ؟ سبحان الله. اهي جنتون مون رب انهن ٻانهن جي لاء ٺاهي ڇڏيون آهن، جيڪي گناهن کان رڪجي ويا، براين کان پنهنجو پاڻ کي روڪيائون، بي حيائين کان، گنداين کان، بي فرمانين کان، الله جي حڪم عدولي کان، الله جي حڪمن جي ڀڃڪڙي کان، جن پنهنجو پاڻ کي روڪيو آ، انهن جي لاء مون رب ٻه جنتون ٺاهي تيار ڪيون. سبحان الله. چئو صلي الله عليڪ يا. يا رسول الله. جيتري جماعت آهي اوترو آواز ناهي سڀئي گڏجي چئو صلي الله عليڪ يا. يا رسول الله. وسلم عليڪ يا. اڃا محبت سان چئو صلي الله عليڪ يا. يا رسول الله. اڄ تنهنجي هن صلات جي جهونگار تي سائين احمد شاهه به خوش ٿو ٿئي پيو، هي مقام وارا به نڪري آيا اٿئي. انهن جا روح به آيا آهن قرآن ٻڌڻ جي لاء. اڄ جيترا توهان ٻيٽي ۾ ويٺا آهيو ايترا ملائڪ به اچي ويا اٿو. رڳي ملائڪ نه پر ايترا جن به اچي ويا آهن. رب ٿو فرمائي فبأي آلاء ربڪما تڪذبان ڪما تثنيه جو صيغو آ، تثنيه جو ضمير آ، ڪما منجهان مراد انسان ۽ جن ٻئي قومون آهن، ٻئي ثقلان، ٻئي ڳريون مخلوق. الله تعاليٰ انسانن سان به مخاطب آ، جنن سان به مخاطب آ، اي جنو! اي انسانو! توهان پنهنجي رب جي ڪهڙي ڪهڙي نعمت جو انڪار ڪندؤ؟ مون رب توهان جي لاء. اهڙيون نعمتون ٺاهي ڇڏيون. سبحان الله. او جنو! او انسانو! رڳي گناهن کان رڪجو، براين کان رڪجي وڃو، بي حيائين کان رڪجي وڃو، مان رب توهان جي لاء ٻه باغ بهشت جا ٺاهي تيار ڪري رکيا آهن. سبحان. چئو صلي الله عليڪ يا. يا رسول الله. وسلم عليڪ يا حبيب. ذواتا افنان اهي جيڪي ٻه باغ آهن. هاڻي تفصيل ٻڌو قرآن کان. جت واري جنت جي ڳالهه ٻڌئي نه، هاڻي وري الله واري جنت جي ڳالهه ٻڌ. رب ٿو فرمائي، ذواتا افنان، اهي جيڪي ٻه باغ آهن، افنان منجهان مراد آهي الوان، اهي باغ رنگ برنگي باغ آهن. يا ٻي معنيٰ افنان منجهان مراد اغصان آ، اغصان غصن جو جمع آ، غصن معنيٰ ٽاري، اهي باغ گهڻين ٽارين وارا آهن، هڪڙي وڻ ۾ گهڻا گهڻا ٽار آهن. سبحان الله. پر تنهنجي وڻن ۾ ٻير جو وڻ هوندو ته رڳي ٻير جون ٽاريون نڪرنديون، جيڪڏهن صوف جو وڻ هوندو صوف جون ٽاريون نڪرنديون، جيڪڏهن انگور جو بيل هوندي ته انگور جا جهڳٽا نڪرندا، پر اهي اغصان، اهي ٽاريون اهڙيون هن، اهي ذواتا افنان، رنگ برنگي وڻ هن، هڪڙو وڻ آ، هيڏو ڏاڙهون بيٺا آهن، هيڏو صوف بيٺا آهن، هيڏو انگور بيٺا آهن، هيڏو انجير بيٺا آهن، هيڏو ڪيلا بيٺا آهن. سبحان الله. رنگ اهڙا، تنهنجي گلاب جو رنگ ڳاڙهو آ ته اڇو نه هوندو، جي اڇي رنگ وارو گلاب آ ته اهو ڳاڙهو نه هوندو، موتيو اڇو آ ته موتيو ڳاڙهو نه هوندو، چنبيلي جو رنگ پنهنجو آ، رابيل جو رنگ پنهنجو آ، پر جنت جي هڪڙي هڪڙي وڻ جي اندر ڪئين ڪئين سهڻا رنگ ڀريل آهن. اهي رنگيء جا رنگ ڀريل آهن. چٽ ساريون منهنجي رب چٽيون آهن. انهن جون گهاٽيون گهاٽيون ڇانئون آهن. سبحان الله. تنهنجي ايئرڪنڊيشن جي ٿڌاڻ هڪ پاسي پر رب جي ذواتا افنان واري وڻن جي ڇانء، ٿڌڙي هير ۽ مٺا ميوا. سبحان الله. وات ته پاڻي ڪونه ٿو ڪريو نه. سبحان الله سبحان الله واه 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 منهنجا رب تنهنجي قدرت ۽ ڪاريگري اهي جنت جي اندر رب حسين جميل وڻ ٺاهيا آهن. پٽ اسان وٽ هتي ٻٻر آ، ٻير آ، نم آ، ٽالهي آ، ها انب به آهي پر ڪراچي ۾ وياسين هڪڙو وڻ ڏٺوسين. چيوسين هن وڻ جي جيڪا چڪي آهي سا 70,000 روپئي جي آهي. 70,000 جي چڪي ايتري. توهان رڳي هي وڻ ڏٺا آهن. پر جيڪڏهن توهان ٻاهرين دنيا ۾ وڃو، جيڪي وڻ آهن، انهن جون جيڪي ڇانئون آهن، انهن ۾ جيڪي خواص ۽ خوبيون ۽ خاصيتون آهن، عجيب آهن. عجيب آهن. اهڙا وڻ دنيا ۾ به آهن، جن جا پن نه ڇڻندا آهن. هاڻي سيارو ايندو ته پن ڇڻندا. مائي ويچاري ٻوهارو ڏئي ڏئي ٿڪجي پئي. شل نه گهر ۾ وڻ هجي. پوء ادي ويچاري جا ٻوهاري ۾ ئي عمر پوري. سبحان الله منهنجا دوستو اهي جنت جا وڻ آهن جو دنيا ۾ انهن جو مثال به نٿو ملي. اهڙا سهڻا وڻ، انهن ۾ ميوا، هڪڙو ميوو کائيندو چوندو اهو ميوو کاوان. وڃڻ پٽڻ ضرورت نه پوندي، رڳي خيال ڪندو ٽاريون اڳيون اچي هيئن بيهنديون. سبحان الله. ها هڪڙو ميوو پٽي کائيندو، مثال صوف کاڌئين. صوف کاڌئين، وري ٻيو صوف کائيندو ته پهرين جو مزو وسري ويندس، چوندو واهه جو هن ۾ مزو آ. وري جو ٽيون ميوو کائيندو، چوندو سبحان الله ٻئي ۾ ته اوڙو مزو هيو ئي ڪونه جيڪو هن ٽئين ۾ آ. وري جي چوٿون کائيندو ته ٽيون وسري ويندس، جي پنجون کائيندو ته چوٿون وسري ويندس. هر ميوي جو ايندڙ ميوي جو لذت ۽ مزو پهرين کان وڌيڪ هوندو، اڻ کٽ مزو هوندو. سبحان الله. گهاٽيون گهاٽيون ڇانئون هونديون، پوء جيڏي مهل هوا لڳندي، ٿڌڙي هير لڳندي، تنهنجي ايئرڪنڊيشن جي ٿڌاڻ کان به وڻندڙ ٿڌي هير لڳندي ته پنن ۾ سرڪاٽ ٿيندو. انهن ۾ سرڪاٽ ٿيندو آ، آواز ٿيندو آ، جيڏي مهل پن چرندا ته انهن منجهان مٺو مٺو الله جي توحيد جو آواز ۽ سهڻي نبي جي نعت نڪرندي. سبحان الله. ها هتي ته سائين ڇيڄون ۽ چمڪا ۽ دول ڌپ ڌڪڙ ٿو ٻڌين. سائين فرمائن ٿا ته اهي ڳائڻ ۽ وڄائڻ ماڻهو جي دلين ۾ نفاق جا سلا ڄمائيندا آهن، نفاق، منافقت پيدا ڪندا آهن. هي جيڪو ڳائڻ آ، ڪو ام شمن جو ڳائڻ جو شوقين، ڪو جلال چانڊيي جو شوقين، ڪو ڪهڙي فنڪار جو شوقين، ڪنهن کي ڪهڙي عورت جو آواز وڻي، انهي جي ٻڌڻ سان دل ميري ٿيندي آ، دل ڪٽبي آ، ڪاري ٿيندي آ، پر جنت جي اندر جيڪي مٺا مٺا آلاپ ايندا، نبي جون نعتون ٿينديون، الله جي توحيد ۽ رب جو حمد جو آواز ايندو. سبحان الله. دماغ ٺري پوندو، اکيون ٿڌيون ٿي پونديون، دل سرور ۾ مزي ۾ اچي ويندي. سبحان الله. پوء رب ٿو فرمائي، فبأي آلاء ربڪما تڪذبان، او منهنجا ٻانها، پوء توهان پنهنجي رب جي ڪهڙي ڪهڙي نعمت جو انڪار ڪندؤ؟ سبحان الله. اهي وڻ، اهي ڇانئون، اهي مزيدار ميوا مون رب توهان جي لاء ٺاهيا آهن. ڪنهن جي لاء ٺاهيا آهن؟ او اهي جن گناهن کان پاڻ کي روڪيو. سبحان الله. پٽ هاڻي سڄو تفصيل رڳي انهي هڪڙي شيء جو ٿو هلي. غور سان ٻڌندا هلجو. ڪنهن جي لاء؟ ولمن خاف مقام ربه، جنهن ماڻهو الله کان ڊڄندي، خدا جي حضوري ۾ بيهڻ جي خوف کان ڊڄندي پاڻ کي گناهه کان بچايو آ، هي انهي جي لاء نعمتون آهن جيڪي رب قرآن ۾ ڳڻايون آهن. رب ٿو فرمائي. فيهما عينان تجريان، انهن ٻن باغن جي اندر ٻه هڪڙا چشما مون وهائي ڇڏيا آهن. سبحان الله. جنت جي ڳالهه نه ٿي وڻيو ڇا؟ سبحان الله. عينان. ٻه چشما آهن، تجريان، جيڪي وهن ٿا، جاري ٿيل آهن. هڪڙو چشمو آ، جنهن جو نالو آ تسنيم، ٻيو چشمو آ، جنهن جو نالو آ سلسبيل. سبحان الله. دنيا جا پاڻي به پيتا اٿئي. هاڻي ڊاڪٽرن چيو آ ته پاڪستان ۾ 60% ماڻهن کي سائي وٺي وئي آ، 60%. ڪاري سائي، هيپاٽائٽس بي، هيپاٽائٽس سي بيماري وٺي وئي آ. ڇا جي ڪري؟ بنيادي سبب آ جو پاڻي صحيح ڪونه ٿو ملي. پاڻي صحيح ڪونه ٿو ملي. هڪڙو ته هي جيڪو زلزلو آيو هو نه ڪجهه سال اڳ ۾ هتي به جهٽڪا آيا ها. انهي زلزلي کان پوء جر به مٽجي ويا آهن ۽ سينکي جو اثر ظاهر ٿيو آهي پاڻي ۾ سينکي جو مٺو زهر ۽ پاڻي جيڪي واٽرن ۾ وهي ٿا اچن يا جيڪي اسان جي پيئڻ جا پاڻي آهن پاڻي صحيح ڪونهن ڪي، ان جي ڪري هي جيڪي هيپاٽائٽس جون بيماريون پيدا ٿيون آهن، ڪئين قسمن جون بيماريون، سبب پاڻي خراب آ. ٻيٽي وارا هڪڙو ڪم ڪيو جو جيڏي مهل پاڻي پيئو ته گهر واري کي چئو ته ٽهڪائي پاڻي، ٿي سگهي پنهنجي صحت جي لاء ڪيو ٿا، ضروري فرض ڪونهي. پر صحت جي لاء سٺي شيء آ. پاڻي صبح جو هڪڙو پنهنجو ديڳڙو وڏو ٻڙڪائي گرم ٿي وڃي، ٽهڪي وڃي، پوء ان کي ٺاري ڇاڻي رکي ڇڏيو. سڄو ڏينهن پيا پيئو. فرجون گهر ۾ پيون آهن. ميهڙ جو هڪڙو ماڻهو پيو چوي، چيسين هاڻي جڏهن ڪر فرجون آيون نه اسان شينهن ٿي ويا آهيون. واقعي شينهن ٿيو ائين؟ چيسين شينهن جڏهن جانور ماريندو آهي، چنبو هڻندو آهي ته اوڏي مهل نه کائيندو آهي، ڪنو ڪري ٻئي ٽئين ڏينهن تي پوء کائيندو آهي. تازو شڪار نه کائيندو آ. سو اسان وٽ به فرجون آيون، مڇون، گوشت رکي ڇڏيندا آهيون، مهيني کان پوء کائيندا آهيون ڪلو ڪري. سبحان الله. ها ها. ڳالهه سمجهو ٿا؟ پاڻي سٺو نه ملڻ جي ڪري ماڻهو بيمار ٿي رهيا آهن. منهنجا مٺا، دنيا ۾ سنڌو درياء جو پاڻي، جر جو پاڻي، نهرن جو پاڻي، مينهن جو پاڻي، واٽرن جو پاڻي، تلائن جو پاڻي، ڳڙن ۽ برفن جو پاڻي، پر جنت جي اندر تسنيم ۽ سلسبيل جو پاڻي. سبحان الله جي هڪڙو ڍڪ پين کير کان اڇو، ماکيء کان مٺو، ڳڙن کان وڌيڪ شفاف، هڪڙو قطرو وات ۾ وجهين ته تنهنجو من، تن، جان ٺري پوي، لذت ۽ سرور ملي پوي. سبحان الله. سبحان الله. او اهي منهنجا مٺا، اهي فرجن جا رکيل پاڻي نه هوندا، انهي جنتن جي اندر اهي ڪوثر ۽ تسنيم ۽ سلسبيل جا پاڻي جو جا چشما رب وهايا آهن، اهو لذيذ پاڻي رب تنهنجي لاء ٺاهي تيار ڪري رکيو آ. سبحان الله. سبحان الله. جيڏي مهل روزيدار روزو کوليندو آ، هجي دادو واري ميهڙ واري گرمي، چاليهو هجي اونهارو، پوء شام جو روزي کولڻ ۾ پهرين سچي ٻڌايو مزو ايندو آ يا نه ايندو آ؟ پاڻي ۾ مزو ايندو آ يا نه ايندو آ؟ پاڻي وڻندو آ؟ هي دنيا جا پاڻي اڃ جي ٽيم تي مزو ڏيندا آهن، پر خدا جو قسم آ مديني واري سائين فرمايو ته جيڪڏهن هڪڙو هڪڙو قطرو تنهنجي چپ کي جنت جي پاڻي جو هڪڙو قطرو لڳي وڃي ته ساري زندگي وري ڪڏهن توکي اڃ نه لڳي. سبحان الله. اهڙي لذت اچئي جو دنيا جا سڀ مزا توکان وسري وڃن. اهي جنت جا اهي چشما عينان تجريان، اهي ٻه چشما، ٻه باغ، ٻه چشما. ٻيٽي وارا رب تنهنجي لاء ٺاهي ڇڏيا آهن، پر جي بي فرماني ڪيئي، وک کڻي وين گناهه ڏي، چوري ڪيئي، زوري ڪيئي، زنا ڪيئي، ته پوء ان بي فرمان جي لاء پاڻي ڪهڙو هوندو؟ حميما وغساقا. حميما وغساقا جا پاڻي هوندا، اهي ڇا هوندا؟ جڏهن جهنمين کي عذاب ٿيندو، انهن جي بدن مان ٽشو نڪرندو، گند نڪرندو، پونء نڪرندي، ان کي ٽهڪايو ويندو، ٽهڪائي ٽهڪائي ايترو ٽهڪائبو جو گرمي جي انتها کي پهچي ويندو، اهو ٽهڪندڙ پاڻي جيڏي مهل باهه ساڙيندس، بدن جلائيندس، رڙ ڪري چوندو، مولا پاڻي، پاڻي. رب فرمائيندو، وڃو ملائڪو حميم و غساقا جو پيالو ڀري ڏيوس. جيڏي مهل پيالو ڏيندس، ٽهڪندڙ پاڻي چپ تي رکندو ته مٿيون چپ سڄي مٿي کان مٿي ٽپي ويندس، هيٺيون چپ وڃي زمين سان لڙڪندس. جيڏي مهل پاڻي جي ڳيت اندر ڏيندو ته ان جا جگر، جيرا، آنڊا، بڪيون ٽڪرا ٽڪرا ٿي الٽين ۾ ٻاهر نڪري پوندا. چوندو، هاء گهوڙا، هي ڪهڙو پاڻي مليو، منهنجو جگر جلي ويو، منهنجو هيانء سڙي ويو. رب فرمائيندو، ذق، چک، چک، بي فرماني ڪرڻ وارا چک. دنيا ۾ وڏو عزت وارو سڏبو هئين، دنيا ۾ وڏيون ٻانهون لوڏي هلندو هئين، ڪاٽن جا ڪپڙا پائي وڏي ناز ۽ غرور سان هلندو هئين، منهنجي بي فرماني ڪري توکي شرم نه ايندو هيو، توکي حياء نه ايندو هيو، مون واحد القهار. پالڻهار جي بي فرماني ڪندي وري اڪڙجي هلندو هئين، اڄ چکو ان بي فرماني جو مزو. قرآن سچو آ، قرآن سچو آ. جيڏي مهل رڙ ڪندو مولا ماني بک لڳي آ مري ويس، بک ۾ مري ويس. پٽ بک به ڏاڍي بري شيء آ. بک بڇڙو ٽول جو دانهه ديوانا ڪري. بک ڏاڍي خراب شيء آ. جڏهن گهڻي بک لڳندس، سال گذري ويندا، سڙندي سڙندي، جلندي جلندي جهنم جي باهه ۾ رڙ ڪري چوندو، مولا ڪجهه کاڌو ملي. دنيا ۾ سڌاسي چانور پئي کاڌم، چانورن جي ڪڙڪ ماني، ڪڻڪ جي ماني، اوڦراٽا، بسريون، لذيذ طعام پئي کاڌم، مولا ڪو ماني ڳڀو ملي. رب فرمائيندو، ملائڪو وڃو ڪؤڙو ٿوهر ڪنڊن وارو ڏيوس. پٽ مذاق نه سمجهجانء، مذاق نه سمجهجانء، قرآن سچو آ. ۽ ائين ناهي ته ڪا اهي ڳالهيون آهن، نه، قرآن ۾ لکيو پيو آ، نبي جي حديث بيٺي آ، بس موت آيو حساب شروع ٿي ويندو. دير ناهي، دير ناهي، زندگي ڊوڙ ۾ گذري ٿي پئي. مٺا اڄ ڪلهه ته زندگي ائين ٿي تڪڙي گذري جو خبر ئي نٿي پوي سال ڪيئن پورو ٿي ويو. آهي يا نه؟ آهي ڪي نه؟ او مٺا، جيڏي مھل بک لڳندس رب فرمائيندو وڃو وطعاما ذا غصه، اهو طعام ٿوهر ڏيوس جيڪو ڪنڊن وارو آ. ڪڙو، ڪڙو، زهر کان وڌيڪ ڪڙو ۽ ڪنڊن وارو. جيڏي مھل اهو ٿوهر وات ۾ وجهندو، ڳيت ڏيندو ته اهي ڪنڊا ان جي نڙيء ۾ ڦاسي پوندا. پهرين ته رڙ پيو ڪري، دانهن پيو ڪري، پر هاڻي جيڏي مهل نڙيء جي اندر اهي ڪنڊا ڦاسي پوندس، نڙي بند ٿي ويندي، زبان ڳالهائڻ کان رڪجي ويندي، رڙ نه نڪري سگهندي، دانهن نه ڪري سگهندو. هوڏو چوڌاري باهه، هيڏو ڪنڊن وارو طعام ڦاٿل ان باهه جي اندر، هاڻي رڙ ڪندو ته رڙ نه نڪرندس، سڏ ڪندو ته ڪو در داد فرياد ڪرڻ وارو نه ايندو. ادا ٻيٽي ۾ جيڪڏهن توکي ڪا بيماري ٿي پئي، الله پناهه ۾ رکي، ڪا تڪليف اچي وڃي، ابو ڊوڙندو ايندو، امان ڀڄندي ايندي، زال ويچارڙي پاسو ڏئي ويهندي، وڄڻو پئي هڻندي، توکي زورڙا پئي ڏيندي، خدمت پئي ڪندي، ٻچا اول گول پيا ٿيندا، پر جهنم جي اندر نه ابو هوندو، نه جيجل امان هوندي، نه قربن ڀريا ٻچا هوندا، نه ڪو مائٽ عزيز هوندا، نه يار دوست هوندا. منهنجا دوستو هاڻي رڙ به ڪري ته ڪيئن ڪري، نڙيء ۾ ڪنڊا ڦاسي پوندا، پوء اکين مان ڳوڙها وهائيندو، روئندو، روئندي روئندي اکين جو پاڻي ختم ٿي ويندو، رت جا ڳوڙها ڳاڙيندو. هڪڙو مجرم، هڪڙو ڏوهاري ايترو روئندو جو انهي جي ڳوڙهن ۾، انهي جي لڙڪن ۾ سڄي دنيا جا جهاز، ٻيڙا، ٻيڙيون هڪڙي ماڻهو جي ڳوڙهن ۾ ڇڏجن ته سڀ تري پون، ايترو روئندو. پر جي روئين رت ڦڙا ته به راڻو راضي نه ٿئي. اڄ هڪ پساهه پرين پرچائي وٺو. اڄ وقت اٿئي ٻيٽي وارا، اڄ وقت اٿئي رب کي راضي ڪرڻ جو، اڄ وقت اٿئي مالڪ کي پرچائڻ جو. چئو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا رسول الله. او مٺا! اڄ رب جون بي فرمانيون ٿو ڪرين، توکي ڪير چوڻ وارو ناهي، توکان ڪير پڇڻ وارو ناهي، پر ياد رکجانء رب جي پوليس تنهنجي ڪلهن تي ويٺي آ. الله به ڏسي ٿو. جي الله ڏسي ٿو. يعلم خائنة الاعين الله تعالي اک جي خيانت کي به ڄاڻندو آ. اک جي خيانت ڇا آهي؟ ته ابن عباس ٿو فرمائي ته هيئن مثال گليء مان لنگهيو يا ڪنهن جي گهر ۾ ويو، پرائي عورت ڏٺئين، وري ان جو رشتيدار يا مائٽ به گڏ آ انهي سان، ته پوء ڏسندو جيڏي مهل ان جي وارث منهن پرتي ڪيو ته هيئن پرائي عورت کي ڏسي وٺندو. وري ڏسي ٿو ان جو مائٽ ڏسي ٿو ته وري ڳاٽو هيڏي ڦيرائيندو. وري ڏسي ٿو ته ان جو ڪو عورت کي ڏسڻ وارو ڪونهي ته وري ٽيڏي اک سان پرائي عورت کي ڏسي وٺندو. اها آهي اک جي خيانت. رب ٿو فرمائي تو ماڻهن کان لڪي، مائي جي وارثن کان لڪي، پراوا ننگ نهاريا، ماڻهن کان لڪين پر واحد القهار ڏسين ٿو. مان رب تنهنجي اک جي خيانت کي به ڄاڻان ٿو. وما تخفي الصدور جيڪو تنهنجي سينن ۾ ڳالهه لڪل آ، ابي کي خبر ناهي، ادي کي خبر ناهي، چاچي مامي سوٽ ماسات کي خبر ناهي، پر مان الله کي خبر آ ته تون رات جو ڪهڙي ارادي سان نڪتو هين، ڪاڏي وک کنيون ٿو وڃين. توکي ٻيو ڪير نه ٿو ڄاڻي پر مان رب تنهنجي انه يعلم السرائر مان رب ڳجها راز به ڄاڻندو آهيان. ها او مٺا او منهنجا ادا الله به ڏسئي ٿو مديني وارو سائين به مصطفيٰ کي خبر آهي خبر آهي يا ناهي جواب ڏي ته محبوب کي خبر آهي يا ناهي تون ڀلي ٻيٽي ۾ هجين پر منهنجي دلبر جي گنبد خضرا مان نظر تو تائين پهچي ٿي. هتي هن مجلس ۾ هڪڙو ماڻهو ويٺو آ، مان نالو نه کڻان ٿو، هڪڙو ماڻهو ويٺو آ، ڏاڙهي ڪوڙيندو هو. مديني واري سائين جي زيارت ٿيس، سائين فرمايس ته منهنجي ڏاڙهي ڇو نه ٿو رکين؟ سبحان الله. هاڻي رکي اٿس، الله هن کي وڌيڪ توفيق ڏيندو نيڪي جي. سبحان الله. او مٺا محبوب کي خبر آ ته ڪهڙو منهنجو امتي ڏاڙهي وارو آ ڪهڙو بي ڏاڙهيو آ. ها ڀلا هر ڪنهن کي محبوب اچي چون ڏاڙهي رکو ته پوء رکندؤ ڇا؟ مصطفيٰ جو حڪم پهتو ان جا پيغام پهتا حديثون پهتيون اڃا به توهان کي حياء نٿو اچي؟ ڇا ٿا چئو عمل ڪندؤ نه ڪندؤ؟ عمل ڪندؤ نه ڪندؤ؟ الله. چئو صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب. صلي الله عليڪ يا. فيهما عينان تجريان فبأي آلاء ربڪما تڪذبان او انهن جنتن ۾ مون رب ٻه چشما وهايا آهن، ٿڌا، مٺا، لذيذ، وڻندڙ پاڻي. او جنؤ! اي انسانؤ! پوء پنهنجي رب جي ڪهڙي ڪهڙي نعمت جو انڪار ڪندؤ؟ اهي رب توهان جي لاء نعمتون ٺاهيون آهن. او مٺا! جي اهي جنت جون نعمتون کپنئي ته گناهن کان رڪجي وڃ، براين کان رڪجي وڃ، اٿندي ويهندي چئو، الله! فيهما. فيهما من ڪل فاڪهة زوجان انهن ٻنهي باغن جي اندر هر ميوي جا جوڙا جوڙا آهن. هر هڪ ميوو ساري ڪائنات. جنات جا ميوا ان باغن جي اندر رب توهان جي لاء ٺاهي تيار ڪري ڇڏيا آهن. سبحان الله. ميوا زوجان، جوڙا جوڙا، هڪڙو معروف ٻيو غير معروف، هڪڙا ڄاتل سڃاتل، ٻيا اهڙا جيڪي توهان سڃاڻو به نه، توهان ڏٺا به ناهن، اهڙا ميوا رب ٺاهي ڇڏيا. سبحان الله. اهڙا ميوا رب توهان جي لاء ٺاهي تيار ڪري رکيا آهن. فبأي آلاء ربڪما تڪذبان، اي جنؤ، اي انسانؤ، پوء پنهنجي رب جي ڪهڙي ڪهڙي نعمت جو انڪار ڪندؤ؟ چئو صلي الله عليڪ يا رسول الله. متڪئين علي فرش بطائنها من استبرق وجني الجنتين دان. سبحان الله. هاء هاء قربان منهنجا رب تنهنجي لفظن تان مان گهور وڃان. رب ٿو فرمائي ته ان ان جنتن جي اندر وڏا اچا وهاڻا هوندا. فرشن منجهان هڪڙي مراد وسائد يعني وهاڻا، ٻي مراد آهي فرشن منجهان بسترا، گاديلا هوندا، جن جي اندر پٽ هوندو، ٻر وارا ريشم، مٿون ان جي ٻر هوندي، نرم ۽ ملائم بسترا هوندا، هيڏو وڏا وهاڻا هوندا، ائين ٽيڪ لڳايون ڇا؟ سبحان الله. چوندا آهن سائين فلاڻو ماڻهو اڄڪلهه ٽيڪيل آ، چوندا آهن نه؟ ڇا سائين محمد صالح ڪو چوندو محمد صالح سائين ٽيڪيل آ، صالح ٽيڪجي وئي چئبو آ نه؟ سبحان الله. ٽيڪ اٿس خدا جي مديني واري سائين جي. جنت جي اندر اهي اچا بسترا هوندا، انهن جي پاسن ۾ وهاڻا هوندا، گول تڪيا هوندا، انهن کي ٽيڪ لڳايون ويٺا هوندا، مٿون ٿڌيون ٿڌيون ڇانئون هونديون. مريد چوندا آهن ته پيرن جون دعائون نمن جون ڇانئون. سبحان الله. پپرن جون ڇانئون مرشد جون دعائون. پر اهي پپر نه ڪو نمون، هو جنت جا وڻ هوندا، انهن جي هيٺئون گاديلا لڳل هوندا، انهن ۾ پٽ هوندو، ريشم هوندو، نرم ۽ ملائم هوندا، جيڏي مهل ويهندا ته مزن مزن ۾ هوندا. سبحان الله. بادشاهن جا تخت هڪ پاسي، پر جنتين جا اهي فروش هڪڙي پاسي. هر جنتي جنت جي اندر بادشاهه هوندو. ڇا هوندو ڳالهاء؟ ڳالهاء ڇا هوندو؟ بادشاهه هوندو. او مٺا رب ڪريم تنهنجي لاء ٻيٽي وارا، تنهنجي لاء رب اهي شيون ٺاهي ڇڏيون آهن. سبحان الله. او مجلس وارا، او ميهڙ وارا، او مصطفيٰ جي ڪلمي پڙهڻ وارا، توهان جي لاء رب اهي نعمتون ٺاهي ڇڏيون آهن. پوء رب ٿو فرمائي، فبأي آلاء ربڪما تڪذبان، پوء جنؤ، اي انسانؤ، پنهنجي رب جي ڪهڙي ڪهڙي نعمت جو انڪار ڪندؤ؟ سبحان الله. چئو صلي الله عليڪ يا. يا رسول الله. فيهن قاصرات الطرف لم يطمثهن انس قبلهم ولا جان. سبحان الله. ان باغن جي اندر ڪنواريون هونديون، حورون هونديون، حورون هونديون، قاصرات الطرف، ٻئي پاسي ڏسڻ کان۔ قاصر هونديون، پنهنجي مڙس کان سوا، پنهنجي شوهر کان سوا، پنهنجي گهوٽ کان سوا ٻئي ڪنهن ڏي اک کڻي نه ڏسنديون. سبحان الله. پٽ هيڏي ڌيان ڪجو. دنيا جي عورت اها جنتڻ عورت آ جنهن جو نڪاح پئجي ويو، شادي ٿي وئي، هاڻي پنهنجي مڙس کي پنهنجو ور سمجهي، گهر ڌڻي سمجهي، پنهنجي مڙس سان دل لائي، ٻئي پاسي نوڻو نه ورائي، پنهنجي جسم کي پنهنجي مڙس جي امانت سمجهي، پنهنجي ور جي، پنهنجي گهر ڌڻي جي امانت ڄاڻي، ان ۾ خيانت نه ڪري، ڌارئين مرد ڏي اک کڻي نه ڏسي، اها جنتڻ عورت جي نشاني آ. سبحان الله. امڙيون ٻڌو، منهنجون ڀينرون ٻڌو، جنهن عورت ۾ ٽي ڳالهيون هجن، اها جنتڻ عورت آ. بهشتڻ عورت جون نشانيون ڳالهايو گهڻيون؟ ٽي. پهريون پنهنجي بدن کي، پنهنجي گهر کي، پنهنجي مڙس جي امانت سمجهي. پنهنجي بدن کي ڌارئين مرد جي اڳيان ظاهر نه ڪري، فون تي، موبائل تي ڌارئين مرد سان نه ڳالهائي، پرائي مرد جي اڳيان پنهنجو جسم ظاهر نه ڪري، ڇو ته عورت جو جسم مڙس جي امانت آ، عورت جي ٿڃ ان جي مڙس جي امانت آ، مڙس جي موڪل کان سوا ڌارئين ٻار کي ٿڃ پيارڻ جائز ناهي، ڌارئين مرد جي اڳيان پنهنجو جسم ظاهر ڪرڻ جائز ناهي. اها عورت جيڪا پنهنجي گهر کي پنهنجي مڙس جي امانت سمجهي، مڙس جي موڪل کان سوا. ڪپڙي جي اڳڙي هجي، ٿڳڙي هجي يا ڏيئي جي وٽ هجي يا سوئي جو ڌاڳو هجي، مڙس جي موڪل کان سوا ٻئي ڪنهن کي نه ڏئي، اها جنتڻ عورت جي پهرين نشاني آ. سبحان الله. پنهنجي گهر کي، پنهنجي سر کي، پنهنجي مڙس جي، پنهنجي ور جي امانت سمجهي. عورت جو سر، گهر ۽ ان جو ور. نه سمجهيو؟ سبحان الله. امانت آ. ٻئي نمبر تي اها اما، اها ڀيڻ جيڪا پنج وقت نماز پڙهندي آ. جيڏي مهل اذان جو آواز ڪنن تي پئجي ويو، بس سڀ ڪم ڇڏي، ڀلي سانجڻ پاڻي پئي ڪري، ماني پئي پچائي، هٿ اٽي ۾ ڀريل آهن، پر جي سج لٿي جي اذان اچي وئي، اٽي مان هٿ ڌوئي، مصلو وڇائي نماز پڙهي. سبحان الله. صبح جو ستي پئي آ، پر جيڏي مهل الصلوة خير من النوم جو آواز ڪنن تي پئجي وڃي، نرم گرم بستر ڇڏي اٿي نماز پڙهي ٿي، اها جنتڻ عورت جي نشاني آ. سبحان الله. پر جي بختاور اٿي پئي، مڙس ستو پيو آ، هيئن ڪئين سنهڙو ڇنڊڙو. ائين ڪئي. ائين نه جو سڄو ڪلاس ڀري هاري. سنهڙو پاڻي جو ڇنڊو هڻي مڙس کي سجاڳ ڪيائين جيئن گلاب جي ننڊ ٿو ڦٽايان. سائين فرمائن ٿا ته زال مڙس کي ڇنڊو هڻي اٿاري ٿي، الله ٽهڪ ڏئي کلي ٿو. سبحان الله. الله خوش ٿي کلي ٿو، فرمائي ٿو ستن ئي آسمانن جي ملائڪن کي فرمائي ٿو ملائڪو ڏسو منهنجي ٻانهي، منهنجو ٻانهو ڪيئن هڪ ٻئي کي نماز جي لاء اٿاري رهيا آهن، ملائڪو توهان شاهد ٿيو ٻنهي زال مڙسن کي بخشي ڇڏيم. سبحان الله. ها اٿندؤ؟ اٿندؤ؟ ها پاسي واري کي به اٿارجانء. چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ. سبحان الله. ٽئين نمبر تي اها عورت جيڪا پردو رکندي آ، ستر رکندي آ، گهر کان نڪتي ته برقعو پائي نڪتي. يا ايها النبي قل لازواجک وبناتک ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن اي نبي پنهنجي گهر وارين کي چئو، پنهنجي نياڻين کي چئو، مومن نياڻين جن تو تي ڪلمو پڙهيو آ، انهن سڀني کي چئو، جيڏي مهل گهر کان نڪرن ٿيون ته پنهنجا ڪپڙا پنهنجي چهرن تي نقاب ڍڪي پردو ڪري پوء هلنديون ڪن. ذلک ادنيٰ ان يعرفن اها ادنيٰ ڳالهه آ جو سڃاپي وڃن، سڃاڻپ ۾ اچن ته هي پرديدار عورتون آهن، حيادار عورتون آهن. سبحان الله. جيڪا منهن اگهاڙو ڪيون ويندي. سينو ڪڍيون ويندي، هر ڪو انهي ڏي نهاريندو ته هيء عورت ٻئي نمبر واري آ، هر ڪنهن جي نظر پوندي، پر جيڪا پردي سان هوندي، ستر سان هوندي، ذالڪ ادنيٰ ان يعرفن فلا يؤذين، اها سڃاپي ويندي ته هيء ڪا واهيات عورت ناهي، بازاري عورت ناهي، هي عزت واري اشراف گهراڻي جي عورت آ. سبحان الله. انگريز پيو مسلمانن سان بحث ڪري، اسان جون مايون منهن اگهاڙا، مٿا اگهاڙا هلن ٿيون بازارن ۾، توهان ماين کي کڻي ڍڪيو آ، پردن ۾ لڪايو آ، چادري چار ديواري ۾، ڇو؟ ڇا جي ڪري؟ مسلمان سياڻو هو، جنهن انگريز ائين نه سمجهندو. کٽ مٺڙا ٻه وٺي آيو. کٽ مٺڙا ٻه، هڪڙي جي مٿون ويڙهيل هوندو آهي نه ڪلي، ڪلي لاٿئين، اهو به هيٺ اڇلائين زمين تي، ٻئي کي ڪلي ويڙهيل هئي، اهو به اڇلائين، چي هاڻي هنن ٻنهي مان ڪهڙو کڻندين؟ سبحان الله. کٽ مٺڙو ڪهڙو چوپيندين؟ چي جيڪو ڍڪيل آ، جيڪو ڍڪيل آ، محفوظ آ. چي پوء اسان مسلمان پنهنجي عورتن کي ڍڪيندا آهيون، پردي ۾ ڍڪيندا آهيون، هر ڪو ڏسي هي اشراف نياڻي آ، هي ڍڪيل آ، پرديدار آ، هي صرف کوليندي پنهنجو پردو هڪ مرد جي لا جنهن سان هن جو نڪاح آ، ٻين جي لا ڍڪيل آ. سبحان الله. کٽ مٽڙو جي کليو پيو هوندو ته ماڪوڙا به ايندا. ڪيلون ماڪوڙا، مکيون به اينديون. ها گوشت کليل هيئن کنيون وڃ، مٿو هيئن مٿي تي رکيون، کليل کنيون وڃ. ڪانء به ايندو، جهارو ڏيندو، ڳجهون ۽ سرڻيون جيئن ڍونڍ تي ويجها ويجها ڦيرا ڏينديون. ها عورت جيڏي مهل بي پرده ٿي نڪرندي آ ته اهو انهن ڳجهن وانگر ويجها ويجها ڦيرا پيا ڏيندا لوسي. سبحان الله. پردو ستر حياء آ، عفت آ، پاڪ دامني آ، پردي جي اندر انسان جو شرف ۽ شان، مان ۽ مقام آ. سبحان الله. الله سائين جل شانه اسان جي سنڌ جي جيڪا تهذيب آهي الحمدلله ستر ۽ پردي واري آ. اسان جي سنڌ مثالي سنڌ آ. سنڌ جي مهمان نوازي مثالي آ. مان به 17 بادشاهيون گهمي آيو آهيان پر جهڙو سنڌ جي مهمان نوازي آ، جهڙو سنڌ ۾ حياء ادب آ، اهڙو ڪٿي به حياء ادب ناهي. سبحان الله. او ويٺا. او منهنجا ادا ته اسان جي سنڌ جي پراڻي تهذيب ستر واري، پردي واري، جڏهن هندو هيا، اسلام نه پهتو هو ته هندو به پردن ۾ رهندا هيا، هندواڻيون عورتون به پردن ۾ هيون، پر جڏهن اسلام آيو، باب الاسلام سنڌ بڻي، خدا جو قسم سنڌ کي اسلام اڏي ڇڏيو، سينگاري ڇڏيو. سبحان الله. سنڌ صدين کان سرهي سائي، ڪانه ڪندي ڪنگال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال. جاڳو سنڌ سندا رکوال. سنڌ صدين کان سرهي سائي، سنڌ صدين کان سرهي سائي، ڪانه ڪندي ڪنگال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال. جاڳو سنڌ سندا رکوال. سنڌ ڪمائي هو ٿا کائين ۾. هفتو ڏيڍ يا اٺ ڏهه ڏينهن کن ٿيندا ڪاوش ۾ آيو هو. پاڪستان جي اعليٰ عدليه جي جج جا رمارڪس آيا ها ته سنڌ ۾ پنجاب ۽ ٻين صوبن کان پوليس آفيسر اچن ٿا رڳي مال ڪمائڻ جي لاء. هي جج جا لفظ هيا. مال ڪمائي سنڌ کي لٽي وري کڻي هوڏي ٿا وڃن. سنڌ ڪمائي هو ٿا کائن ڌن جا ڌاڙي وال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو. سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال. سنڌ صدين کان سرهي سائي، سنڌ صدين کان. ڪانه ڪبي ڪنگال جاڳو. ڪالا باغ کي جيڪو ٺاهي. جي نه ڪو چريو ماڻهو هوندو آهي رکي رکي ائين جوجهڪي ايندي اٿس. اسان جي حڪمرانن کي وري ڇهين مهيني ٻارهين مهيني جوجهڪي ٿي اچي. ڪالا باغ ڪالا باغ خواب مان ٿا اٿو. اڙي جڏهن سنڌ اسيمبلي قرارداد پاس ڪئي آ اسان کي نه کپي ڪالا ڊيم. جڏهن بلوچستان به چيو آ، جڏهن صوبي سرحد به چيو آ، ٽن صوبن ڇا جي جمهوريت آ، مرن ٿا جمهوريت جمهوريت، ٽن صوبن جڏهن چئين پراجيڪٽ کي رد ڪري ڇڏيو آ توکي وري به اٻڙاڪ ٿا اچن ڪالا باغ. ڪالا باغ. هي جيڪو ٿورو گهڻو پاڻي ٿو اچي نه اهو هي ٺاهيون ريڻي ڪينال سنڌ کان مٿئون ريڻي ڪينال ٺاهيون جڏهن سنڌ ۾ گهڻو پاڻي هوندو سمنڊ ۾ ڇڏبو آهي ته پوء وهائينداسين هاڻي ريگيولر وهي ٿو هتي اسان وٽ جيڪا پاڻي جي کوٽ ٿي ٿئي ڇو پنجاب کائيندو وڃي. پيون ٿا وڃن. وري جي اهو ڪالا باغ ٺهيو نه ته هي توهان کي جيڪي هينئر ساريون ٿا کڻو، چيٽ ۽ ڪتيون ٻه ٻه وزن ٿا کڻو ٻيٽي وارو، پوء سڪندو ويٺا. توهان ڇا ٿا چئو ڪالا باغ کپي يا نه کپي؟ نه کپي، نه کپي. او ان کي کپي. کپي. ٻڌو اٿو نه نعرو کپي. کپي. توهان کي ڇا ٿا چئو ويٺي وارا؟ کپي يا نه کپي؟ مٿي مٿي هٿ کڻو. ادا ڦر مووي وارا. ڪالا باغ کي جيڪو ٺاهي، ڪالا باغ کي جيڪو ٺاهي، ايندو ان جو زوال، جاڳو سنڌ سندا. وال، جاڳو سنڌ سندا رکوال. جاڳو سنڌ سندا رکوال، جاڳو. سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا. علم پرايو علم پڙهايو، او علم بنا ڪنگال، جاڳو سنڌ سندا رکوال، جاڳو. سنڌ سندا رکوال، جاڳو سنڌ سندا رکوال. ها مون عرض پئي ڪيو ته جنهن عورت ۾ ٽي ڳالهيون هجن جنتڻ آ. ياد آ وسري وئي. پهريون اها عورت پنهنجي سر ۽ گهر کي مڙس جي امانت سمجهي. ٻيو اها عورت جيڪا نماز پنج وقت پڙهي. ٽيون اها عورت جيڪا. بس ياد به اهو ڪيو اٿو. ها مان هيڏي تقرير ياد ڪئي ويٺو آهيان توهان کان ٽي ڳالهيون ياد ڪونه ٿي ٿين. ها يا دماغ ڪونه اٿو. چو صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب. رب ٿو فرمائي فيهن قاصرات الطرف جنت جي اندر اهي حورون آهن جيڪي پنهنجي گهوٽ کان سوا ٻئي ڏي اک کڻي نه ڏسنديون. وفادار، سهڻيون، حسن واريون، جمال واريون. سائين فرمائن ٿا، انهن کي 70 ويس پارائيندا، انهن جي هڏن جي مک جا تجلا ٻاهر چمڪار ٿيندا. سبحان الله. سهڻيون رنگ جون. وڏين اکين واريون، حسن ۽ جمال واريون، جيڪڏهن وات منجهان پڪ ڪڍي، ڦيڻي ڪڍي سمنڊ ۾ وجهن ته کارا سمنڊ ماکي کان مٺا ٿي وڃن. سبحان الله. جنت جي حور کلي، اڻٽيهين واري رات اونداهي هجي، حور جي ڏند جي چوٽي ظاهر ٿئي ته اونداهي سج وانگر روشني ۾ بدلجي وڃي. سبحان الله. اهڙي هڪڙي نه، ٻه نه، چار نه، 70 حورون ملنديون. سبحان الله. ها هتي هڪڙي ڪونه ٿو هلائي سگهين. وري جي ٻي پرڻيو، هڪڙو پيو چئي سائين مان ٻي پرڻيو آهيان پر پهرينء کي وري ڄامشوري جو ڦاٽڪ ٽپائي ڇڏيو اٿم. سبحان الله. اڙي اهو وري ڪيئن؟ ڦاٽڪ ڪيئن ٽپائيندين؟ چٽان نه پيس طلاق ڏئي ڇڏيندومانس. اي تون مڙس ماڻهو آهين. مرد کي چار پرڻجي سگهي ٿو گهڻيون؟ چار. هلائي سگهي. فانڪحوا ما طاب لڪم من النساء مثنيٰ و ثلاث و رباع جيڪي من پسند زالون جيڪي شاديون ڪرڻ چاهيو ٿا ٻه ٻه پرڻجو، ٽي ٽي پرڻجو، چار چار پرڻجو و ان خفتم الا تعدلوا جي ڊڄو ٿا ته عدل نه ڪري سگهندؤ فواحده پوء هڪڙي. سبحان الله. هڪڙي جي ڳالهه ئي آخر ۾ آ. شروعات ٻن کان آهي. ڪونه سمجهيو آ. سبحان الله. پنهنجي طرفان ٿوري ٿو چوان قرآن ٿو پڙهان نه. نص قرآن آ. فانڪحوا ما طاب لڪم من النساء مثنيٰ پهرين پهرين رب فرمائي ٿو ٻه پرڻجو. ٽي ٽي پرڻجو، چار چار پرڻجو، ڀلا جي هلائي نٿا سگهو، چاڙهو نه ٿو. الله تعدلو عدل نه ڪري سگهندو، فواحد پوء هڪڙي. ۽ جيڪو هڪڙي نه ڪري، شرارڪم عذابڪم، توهان ۾ سڀني کان بڇڙا ماڻهو اهي آهن جيڪي ڇڙا آهن. بڇڙي ۾ بڇڙا ماڻهو جيڪي ڇڙا آهن. ڇڙا جيڪي هينئر مجبوري ۾ اهي نه، سڱ به هجيس، طاقت به هجيس، پوء به نه پرڻجي، اهو آهي ڇڙو. سمجهو ٿا پر هاڻي ڪنهن کي سڱ ملي پاڻ ته مري ٿو ويچارو پر مليس نه. هڪڙو ماڻهو مون کي به چيو فقير هڪڙو چئي دعا گهرو بس اڌ ڪم ٿي ويو آهي باقي اڌ ٿيو. سبحان الله. مان چيو ڪئين ڪيئن اڌ ٿيو آهي؟ چي مان راضي آهيان باقي هو راضي ٿي ويو. ها سمجهو ٿا؟ سبحان الله. ها فرمائشون نه ڪر مون کي ڇڏ پنهنجي حال تي. سمجهو ٿا ڳالهه کي؟ اهي مرد ٻه زالون پرڻيا پر انهن سان رواداري هڪ جهڙائي نه ٿا ڪن، برابري نه ٿا ڪن. مديني واري سائين فرمايو، قيامت جي ڏهاڙي ۾ اٿندو هڪڙو پاسو سڪل هوندس. هڪڙو پاسو سڪل هوندس. ها. او مٺا! پر جنت جي اندر رب ٿو فرمائي ته 70 حورون ملنديون. پر اهي به عاشق هونديون، محبت رکنديون. لم يطمثهن انس قبلهم ولا جان، انهن کي ڪنهن جن، ڪنهن انسان ڇهيو به ناهي، هٿ به ناهي لاٿو. يطمثهن جون ٻه معنائون آهن. هڪڙي يطمثهن جي معنيٰ آهي ته انهن جي ڪنوارپ ڪنهن ختم نه ڪئي آ. توهان سمجهي ويو؟ ڪنوارپ انهن جي ختم نه ٿي آ. جن يا انسان ان جي ڪنوارپ کي ختم نه ڪيو آ. ائين پاڪ دامن عفيف پاڪيزه ڪنواريون اهي حورون مؤمنن جي ونواهه ۾ رب ويهاري ڇڏيون آهن. سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. پٽ هيڏي ڌيان ڪجو، هڪڙو مسئلو سمجهائڻو آهي توهان کي. هڪڙي ماڻهو مون کان مسئلو پڇيو، سائين جن جنت ۾ ويندا يا نه ويندا؟ هن قرآن جي آيت منجهان معلوم ٿئي ٿو لم يطمثهن انس قبلهم ولا جان، جن به نه ڇهيو هوندو. يطمثهن جي هڪڙي معنيٰ آهي ته انهن کي ڪنوارپ ختم نه ٿي آ، ٻي معنيٰ آهي هٿ لائڻ، هيئن يطمث معنيٰ هٿ لائڻ، ڪنهن جن ڪنهن انسان هٿ نه لاتو هوندو، ائين پاڪيزه ونواهه ۾ ويٺل آهن. اتي هڪڙو مسئلو علماء لکيو آ ته جن به جنت ۾ ويندا، جيڪي نيڪوڪار جن آهن، جيڪي پرهيزگار جن آهن، جيڪي غريبن کي ايذائين نه ٿا، مسڪينن کي ڏکائين نه ٿا. او جنو ٻڌو، خدا جي قهر کان ڊڄو. او جنو خدا جي ڏمر کان ڊڄو. فقيرن کي نه ايذايو، مسڪينن کي نه ايذايو، ماين کي نه ڏکايو. او خبيثو! خدا جو خوف رکو. الله جي ٻانهن کي ايذايو نه. اهي عورتون جن کي دوا نه ٿي لڳي، بيماري، هڪڙي جي دوا ته وري ٻي بيماري، انهي جي دوا ته وري ٽين بيماري، اها جن جي تڪليف هوندي آ. مردن کي به جن وٺندا آهن، عورتن کي به جن وٺندا آهن. منهنجا دوستو آئون انهن جنن کي ٿو چوان خدا کان ڊڄو، الله جي ٻانهن کي نه ايذايو، نه ڏکايو، متان خدا جي قهاري سرڪار وٽ حساب هيٺ ايندؤ. هي قرآن، هي احڪام ثقلان جي لاء آهن، جنن ۽ انسانن جي لاء برابر رب جي تعليم آ. فبأي آلاء ربڪما تڪذبان ۾ رب جنن ۽ انسانن ٻنهي کي شريڪ ڪيو آ. سبحان الله. جيڪي نيڪوڪار جن آهن اهي جنت ۾ ويندا. جيڪي بدڪار جن آهن اهي جهنم ۾ ويندا. هڪڙو وري ماڻهو پيو چوي، ڪنهن درويش مست کي چيائين، مست. ڪنهن کي؟ مست فقير. مستن سان نه کائبو آ. شينهن سان کائجي پر فقير سان نه کائجي. فقير پيو کائون پيو، هڪڙو مست فقير کي پيو چئي، سائين پوء جن ڇا جي پيدائش آهن؟ چي باهه جي. هو باهه جي پيدائش باهه ۾ پوندا، ڪهڙو انهن کي تڪليف ٿيندي؟ هو پاڻ ئي باهه آهن، باهه ۾ پوندا، باهه ڇا ٿيندن؟ فقير جو پيو ته ڀتر کڻي ٺڪا ڪڍرائينس. جواب اهو ڏنائينس، چڙي ڀتر جو هئي مون کي فقير؟ چي تنهنجي سوال جو جواب آ. چي ڪيئن ڀلا؟ چي تون ڇا مون ٺهيل هئين؟ چي مٽيء مان. چي ڇا هئين مئي؟ چي مٽي. چي پوء سور ٿيوئي يا ڪونه ٿيوئي؟ سبحان الله الله. ايذاء آئي يا ڪونه؟ چي سائين منهنجي پٺي کڻ ڦٽي وڌي پئي. ها او مٺا، جن. نيڪوڪار هجي ته جنت جو حقدار آ. سبحان الله. مون کي هڪڙو واقعو ياد ٿو اچي، ڇو ته گڏيل مجلس آ. سبحان الله. چو صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب. مڪي جي اندر وڏو سردار هيو، مشرڪن جو اڳواڻ هيو، بت جي پوڄا ڪندو هيو. ان بت جي اڳيون هڪڙي ڏهاڙي ٻانهون ٻڌي ان پوڄاري، ان سردار پنهنجي الهه، پنهنجي معبود بت کي چيو. هي محمد پيدا ٿيو آ مڪي ۾، چئي ٿو مان نبي آهيان، تون اسان جو معبود آهين، ٻڌاء ته اهو نبي آ، سچو آ يا غلط بياني ٿو ڪري، مڃونس نه مڃونس؟ بت ڳالهايو. ڇا؟ بت ڳالهايو. بت ڳالهايو، چيائين ته محمد ڪوڙ ٿو چوي، نبي ناهي. نه انهي تي خدا جو وحي نازل ٿيو آ، نه ڪو اهو نبي يا بت ڳالهايو. سائين هو سردار ته ائين بس خوشيء ۾ ٺينگ ٽپا پيو ڏي، خوشيء ۾ ٽهڪ پيو ڏي ته اڄ منهنجي بت ڳالهايو آ. چي پوء ڀلا جيڪڏهن مان مڪي جي سردارن کي سڏ ڪيان، سردارن مڪي جي کي گهرايان، پوء اها جيڪا هينئر تو ڳالهه ڪئي آ، تون انهن سڀني جي سامهون چوندين؟ چي ڇو نه چوندس، ڀلي گهراء، مان شاهدي ڏيندس. پوء هن ڇا ڪيو جو ساري مڪي جي مشرڪن کي، سردارن کي، عتبه، شيبه، ابو لهب، ابو جهل، وڏا وڏا دشمن، سڀني کي دعوت ڏنئي. منهنجي دلبر محمد ڪريم کي به دعوت ڏنئي. سڀني کي اعلان ڪيائين پوري مڪي ۾ ته محمد چئي ٿو بت بي جان آهن، ڪوڙا معبود آهن، نه ڳالهائن ٿا، نه ٻڌن ٿا، نه سڻن ٿا. اڄ منهنجي بت ڳالهايو آ، هاڻي توهان جي دعوت آ، سڀ گڏ ٿيو، مان پنهنجي بت کان پڇندس ته محمد ڪيئن آ، پاڻهي توهان کي منهنجو بت ٻڌائيندو. سبحان الله. سڀني مڪي جا وڏا وڏا سردار، ڪافر، مشرڪ سڀ گڏ ٿيا، منهنجي محبوب جا دشمن سڀ گڏ ٿيا آهن ۽ حضور کي به دعوت ڏني. اها ڳالهه سڄي سڄي مڪي ۾ چرچو ٿي ويو ته فلاڻي جي بت هيئن ڳالهايو آهي. سڄي مڪي وارا گڏ ٿيا، هاڻي اهي سردار پيا چون ته اڄ ڀريي مڪي جي اندر جيڏي مهل بت ڳالهائيندو، بت شاهدي ڏيندو ته پوء محمد جي وڏي ماڻهن جي سامهون خواري ٿيندي، ماڻهو هن تي کلندا. ماڻهن ۾ هن جي جيڪا محبت آ سا نڪري ويندي. بت جيڏي مهل ڳالهائيندو هيسيتائين روز محمد تقرير ٿو ڪري، بت بي جان آهن، ڳالهائن نٿا، ٻولهائن نٿا، شاهدي نٿا ڏين. اڄ جي بت ڳالهائيندو ته پوء محمد مصطفيٰ جي ساري مڪي ۾ بي ادبي ٿي ويندي، خواري ٿي پوندي. منهنجا دوستو! هي ساري مڪي وارا مقرر ٽيم تي گڏ ٿيا، منهنجي محبوب کي به دعوت ملي، حبيبن تائين به اها ڪني ڳالهه پهتي ته هيئن بت ڳالهايو آ، اوڏي مهل منهنجي دلبر نبي وضو ڪيو آ، پنهنجي گهر جي ڪنڊ جي اندر هٿ مبارڪ ڪيائين. اي منهنجا مولا، اي منهنجا رب ڪريم، مون پنهنجي زندگي ۾ ڪڏهن ڪوڙ نه ڳالهايو آ. مون کي نبوت ڏني آ ته تو ڏني آ. اي منهنجا مولا، منهنجي عزت ڏني آ ته تو ڏني آ. اڄ هڪڙي بت جي اڳيان مون کي شرمسار نه ڪجانء. اي منهنجا مولا، منهنجي عزت ۽ ڀرم رکجانء. اي منهنجا مولا، اڄ بت کان اهي لفظ ڳالهرائجانء، جنهن ۾ تنهنجي دين جي حقانيت هجي، تنهنجي نبي جي گواهي هجي. سبحان الله. حضور جن دعا گهري آ. ڪو ڪاف. اعراف جي اندر هڪڙو جن رهندو هو، اهو وڏي طاقت وارو، وڏي هيبت ۽ حشمت وارو هيو. ٻاهرون جيئن گهر موٽيو آ، انهي جن جا ٻه پٽ هيا. گهر جو اچي ته ٻه پٽ انهي جا روئن ٿا ويٺا. پيء پڇن ته ٻچا ڇو ٿا رو؟ چين بابا روئون ٿا جو فلاڻو جن جيڪو آ انهي فلاڻي مڪي جي مشرڪ جي بت جي اندر جن وڃي ڳالهايو آ ته محمد ڪوڙ ٿو چوي، نبوت ناهي، رسالت ناهي، جن ڳالهايو آ، جنهن تي ان بت جي مالڪ ساري مڪي وارن کي دعوت ڏني آ، اڄ منهنجو محمد ڪريم به وڃي رهيو آ، اڄ سارا دشمن به گڏ ٿيا آهن، اڄ وري اهو جن ڳالهائيندو، جيڪڏهن محبوب جي سامهون ان ڪوڙي شاهدي ڏني، جن ڳالهايو ته پوء اسان جو دنيا ۾ جيئڻ ڇا جو، اسان جي مسلماني ڇا جي، اسان جو ڪلمو پڙهڻ ڇا جو، بابا پوء تنهنجي هيبت، تنهنجي طاقت، تنهنجي مسلماني ڇا جي؟ انهي جن چيو ٻچا فڪر نه ڪيو، محمد مصطفيٰ جو مان غلام آهيان. سبحان الله. پنهنجو سر ڪٽائيندس پر ناموس رسالت جي حفاظت ڪندس، محمد مصطفيٰ جي عزت جو تحفظ مان ڪندس. ٻچا توهان دلگير نه ٿيو، او پٽڙا، او مصطفيٰ جا عاشق جنؤ، دلگير نه ٿيو، اڄ مان پنهنجي دلبر محمد جي طرفان حمايت ۾ نڪران ٿو. سبحان الله. او مٺا مصطفيٰ جا عاشق جن به اٿئي. سبحان الله. سبحان الله منهنجا دوستو جيڏي مهل ساري مڪي جا مشرڪ گڏ ٿيا آهن هن دعوت ڪئي سڀني کي ماني کارايائين پاڻي پياريائين ته هاڻي سڀ متوجه ٿي بت وچ ۾ رکيو آ، هاڻي چي سڀ گڏ ٿيو، ڏسو منهنجو بت ڪهڙي شاهدي ٿو ڏئي. جيڏي مهل سڀ مشرڪ متوجه ٿي انهي بت ڏي ويٺا آهن، هوڏهون هو مسلمان جن آيو آ، جنهن ان ڪافر جن جنهن ڪلهه ڳالهايو هيو، انهي جن کي ايندي ئي اڦٽ ماري ڇڏيائين. گستاخ رسول جو سر قلم ڪري ڇڏيائين ۽ اهو مؤمن جن بت جي اندر داخل ٿي ويو. سبحان الله. هو پوڄاري ته خوشيء ۾ هيا ته اڄ اسان جي حمايت ٿيندي، بتن جي حمايت ٿيندي. جيڏي مهل ساري دشمنن جي جمعيت گڏ ٿي آ، اهو مشرڪ چوڻ لڳو، اي منهنجا بتؤ! ٻڌايو محمد سچو آ يا ڪوڙ ٿو هڻي؟ ٻڌايو ته بت معبود برحق آهن يا نه؟ ته بت ۾ جنبش ٿي، چرپر ٿي، بت ڳالهائڻ لڳو. فصيح و بليغ عربي ۾ بت چوڻ لڳو ته لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم مان شاهدي ٿو ڏيان محمد الله جو سچو رسول آ، هي رب جو محبوب آ، رب جو چونڊيل آ. سبحان الله. بت ڪوڙا معبود آهن، اهي نفعو نقصان نه ڏيندا آهن. محمد سچو آ، محمد جو رب سچو آ. سبحان الله. سبحان الله. سبحان الله. جيڏي مھل انھي جن بت منجھان ڳالھايو آ، اوڏي مھل ڪافرن جا منھن ڪارا ٿي ويا، شڪليون بڇڙيون ٿي ويون، ڳاٽا هيٺ جهڪي پيا ۽ منهنجي دلبر نبي جو چهرو ائين ٻهڪي پيو جيئن گلاب جا گل ٽڙي پوندا. سبحان الله. حسين چهرو ۽ لال لبڙا ائين گلن ۾. حسين چهرو. ائين گلن ۾ گلاب ناهي او جان جانا جڳ ۾ تنهنجو جواب ناهي. سبحان الله. سبحان الله منهنجا دوستو حضور عليه الصلوة والسلام خوشيء ۾ فاتحانه انداز ۾ آيا. سبحان الله. ڪافرن جا منهن جهڪي ويا، شڪليون بڇڙيون، ٻوٿ گندا ٿي ويا. سبحان الله. ڇو ته بي ادبن کي سدائين ذلت ۽ خواري هوندي. ها مصطفيٰ جي عاشقن جا چهرا ٻهڪندا. سبحان الله. سبحان الله سبحان الله. سبحان الله. جيڪي مديني واري سائين جا بي ادب، مصطفيٰ جي اصحابن جا بي ادب، انهن جا چهرا، انهن جا سينا هميشه پٽبا رهندا. او ويٺا، جيڪو نبي جي شان ۾ بي ادبي ڪري، جيڪو نبي جي يارن کي گهٽ وڌ ڳالهائي، ڪڏهن به دنيا ۾ عزت نه ڏسندو، ڪڏهن به آخرت ۾ ڪاميابي نه ڏسندو. سبحان الله. نشي خور موالي ڇا تي مغز ٿيو خراب اٿئي صحابن کي گاريون ڏيندين ته ڪهڙو ثواب اٿئي نشي خور. صحابن کي گاريون ڏيندين ته ڪهڙو ثواب اٿئي. صحابن کي گاريون ڏيندين ته ڪهڙو ثواب اٿئي. نشي خور موالي ڇا تي. مغز ٿيو خراب اٿئي. صحابن کي گاريون ڏيندين ته ڪهڙو ثواب اٿئي. نبي ڪريم جي سورن سان جڏهن ناحق نيت مٽي ٿئي، جمعو جماعت نصيب ناهي، پاڙ رسول پٽي ٿئي. نبي سائين جي سورن سان جڏهن ناحق نيت مٽي ٿئي، جمعو جماعت نصيب ناهي، پاڙ رسول پٽي ٿئي. ڄنگهن ۾ ڏٺيون ٿيون پونئي، ڄڻ ورتو جلاب ٿئي. صحابن کي گاريون ڏيندين ته ڪهڙو ثواب ٿئي. موالي ڇا تي. ڀنگ پليت جا پيالا پو پي پو اصيل بڻبو آهين. گهڻو ڪري گهر واريء کي تون جيجل سڏيندو آهين. سبحان الله. ڀنگ پليت جا پيالا پي پو اصيل ٿيندو آهين. گهڻو ڪري گهر واريء کي تون امڙ سڏيندو آهين. شريعت کي کان غافل ڪندو توکي هي شراب ڏئي صحابن کي گاريون ڏيندين ته ڪهڙو ثواب اٿئي. صحابن کي گاريون ڏيندين. ته ڪهڙو ثواب اٿئي. صحابن کي گاريون ڏيندين ته ڪهڙو ثواب اٿئي. يار جي يارن ساڻ سڙين ٿو قيامت تائين سڙندين. مٺو محمد رنج ڪيو اٿئي روز ويٺو تون رڙندين. حشر کان اڳي ئي ٿيندو حساب ۽ ڪتاب اٿئي. حشر کان اڳي ئي ٿيندو حساب ۽ ڪتاب اٿئي. صحابن کي گاريون ڏيندين ته ڪهڙو ثواب اٿئي. صحابن کي گاريون ڏيندين ته ڪهڙو. او مٺا، تنقيد نه ٿو ڪيان، حق جي ڳالهه ٿو ٻڌايان. منهنجي دلبر نبي جي اصحابن کي جنهن گهٽ وڌ ڳالهايو، مديني واري سائين فرمايو، انهي کي جنت جي خوشبوء به نصيب نه ٿي سگهندي. او مٺا جن توکي ٻڌايو آ غلط ٻڌايو آ ڪوڙيون چرتون روايتون ٻڌائي توکي صحابن سان دل ۾ نفرت وڌي تن اچ مان قرآن ٿو کڻي توکي ٻڌايان. توکي يقين نه اچي مان قرآن مٿي تي کڻي ٻڌايانء. ڀلا جيڪڏهن تون چوين ته قرآن حديث مان هزارين دليل ڏيانء ته مصطفيٰ سچو، مصطفيٰ جا يار به سچا، اصحاب به سچا. او ادا، او مٺا! جيڪي اڄ به دلبر نبي سان مزار ۾ گڏ ابوبڪر عمر ستا پيا آهن. او مٺا جن انهن کي گهٽ وڌ ڳالهايو، مديني واري سائين فرمايو ته جنهن منهنجي اصحابن کي گار ڏني جنت جي سرهاڻ نه سگهندو، دوزخ هن جي جاء هوندي. او ادا، او مٺا، اهي بدعقيدگيون ڇڏ، اڄ سهڻو عقيدو سنت جماعت وارو رک. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا. فيهن قاصرات الطرف لم يطمثهن انس قبلهم ولا جان فبأي آلاء ربڪما تڪذبان. سبحان الله. ڪهڙا ڪهڙا ٿڪجي پيا. سچي سچي ٻڌايو. ها سبحان الله سبحان الله ائين نه جو هتو اٿو ته وري فجر ئي ڪونه پڙهو. نماز نه ڇڏجو. نماز نه ڇڏجو. لم يطمثهن، جن کي جنن ۽ انسانن انهن جي ڪنوارپ کي ختم نه ڪيو آ، اهي پاڪيزه ڪنواريون. ٻيٽي وارا تنهنجي ونواهه ۾ ويٺيون آهن. ها. هتون واري زال، هتون واري زال نه جڏهن مڙس کي گهٽ وڌ ڳالهائيندي آ، آهن نه کٽر. سبحان سمجهو ٿا نه؟ الله. هتون واري زال جڏهن مڙس کي گهٽ وڌ ڳالهائيندي آ ته او جنت واري ڪنوار حور جيڪا آهي اها پاراتو ڏيندي اٿس، قاتلک الله تعالي وهو دخيل عندک، او الله شل چٽ ڪرئي. منهنجي پرديسي مڙس مسافر کي تنگ نه ڪر. سبحان الله. منهنجي مڙس کي تنگ نه ڪر. سبحان. تو وٽ چند ڏينهن مهمان مون وٽ ايندو پوء ڏسجانء ته ڪيئن ٿي عزتون ڪيانس. ها وڏا او مٺا هاڻي هيڏي ٿورو مون ڏي ڌيان ڪجو. هڪڙي ماڻهو جي شادي جا ڏينهن ٻڌجي ويا. ڪنوار کي ميندي به لڳي وئي، ڪنوار وناهه ۾ ويٺي آ. وڃي ڦر ڪيائين. گهوٽ وڃي ڦر ڪئي. گهوٽ وڃي ڦر ڪئي، پڪڙجي پيو ۽ وڃي جيل ۾ ويندو، سينٽر جيل حيدرآباد. او نارا جيل ۾. سياڻو چئبو يا بيوقوف چئبو؟ ها؟ اڙي نادان هو، ڪنوار تنهنجي ونواهه ۾ ويٺي آ، تون وڃي ڌاڙو هنيو. ههڙو ڪم وڃي ڪئي تون وڃي نارا جيل پهتي. او مٺا رب ته تنهنجي لا جنت ۾ 70 حورون تنهنجي وناهه ۾ ويهاري ڇڏيون آهن ۽ تون وري اصحابن کي گاريون ڏئي هلي وڃي جهنم ڏي. تون وري گناهه ڪرين، چوريون ڪرين، ڦرون ڪرين، زنائون ڪرين، شراب پي هليو وڃي جهنم جي ڀڙڪندڙ باهه ۾. تنهنجي سياڻپ چئبي يا بيوقوفي؟ او مٺا! پوء رڪجي وڃ گناهن کان، براين کان رڪجي وڃ، خدا جو خوف رک، بي حيائين کان پاڻ کي بند ڪر، نيڪي جي رستي تي هل، چؤ صلّي الله. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. صلّي اللّٰه عليڪ يا رسول الله. رب ٿو فرمائي، اهي حورون آهن، توهان جي ونواهه ۾ ويٺيون آهن، جو لم يطمثهن انس قبلهم ولا جان، جن ۽ انسان انهن جي قريب به نه آيا آهن، اهي توهان جي انتظار ۾ ويٺيون آهن. سبحان الله. ڪأنهن الياقوت والمرجان، اهي اهڙيون سهڻيون آهن، اهڙيون حسين و جميل آهن. مولوي صاحب تقرير ڪئي، ههڙيون هوڙون سهڻيون، ههڙيون هوڙيون حسين جميل، ته همراهه پيو ٻڌي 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 چيائين مولوي صاحب پڇي ميڏي بانکو ڪيڏي ويسي؟ ان جي گهر واري جو به نالو بانکو هو. چي ميڏي بانکو ڪيڏي ويسي؟ چيائين اهي اها به ملسي تيڪون، وري اهي ولو هو ڪنون سهڻي هوسي. چي ميڏي بانکو ڪنون به سهڻي هوسي. هو ويچاري ڪوجهڙي هجي سادي. چي پڇي تعريف ڪيون ميڙا مسجد وچ زٽ ماري اٿئي. سبحان الله. ميڏي بانکو به سهڻي هوسي انهان کون. هاڻي جت کي اها خبر ڪو نه هئي ته ڪو بانکو به ان کان وڌيڪ حسين ۽ جميل صورت ۾ ٿي پوء جنت ۾ ويندي. سبحان الله. حضور عليه الصلوة والسلام ويٺا هجن هڪڙي ڪراڙي عورت آئي يا رسول الله مون کي ٻڌايو سائين مان جنت ۾ وينديس؟ حبيبن فرمايو ته ڪراڙا جنت ۾ ڪونه ويندا. اچي مائي ٻرڙوٽ ڪيا وٺي رني الله جو نبي چئي ٿو جنت ۾ ڪونه ويندا. مائي زار زار روئي ويٺي. تيسين ٻاهرون حضرت بلال آيو. امان ڇو ٿي روئين؟ چيو اڃا نه روئان بلال، حضور جن فرمايو ڪراڙا جنت ۾ ڪونه ويندا. حضرت بلال آيو. چيائين تو مائي تو ڳالهه سمجهي نه هوندي. حضور جن جي ڳالهه تو سمجهي نه، مون پاڻ سمجهي آ. سائين جن فرمايو ڪراڙا بهشت ۾ ڪونه ويندا. حضرت بلال آيو سائين مائي روئي ٿي ويٺي، توهان ان کي چيو آ ته ڪراڙا جنت ۾ ڪونه ويندا. حبيبن فرمايو ته بلال ڪارا به جنت ۾ ڪونه ويندا. سبحان الله. اچي بلال به روئڻ شروع ڪيو. مائي هوڏي ويٺي روئي، بلال هيڏي ويٺو روئي. حبيبن سڄو وڃي ڇو ٿا روئو؟ چيسين اڃا به نه روئو. سائين فرمايو ته ٻڌو ڪراڙا جوان ٿي پو جنت ۾ ويندا، ڪارا گورا چٽا سهڻا ٿي پو جنت ۾ ويندا. سبحان الله. بهشت ۾ ڪو به ڪراڙو نه هوندو، ڪو ڪارو نه هوندو، ڪو ڪوجهو نه هوندو. هر انسان 18 سالن جو ڳڀور جوان مڇن جي ساول سان هوندو. سبحان الله. نه ڪپڙا ميرا ٿيندا، نه حسن جواني ختم ٿيندي، نه ٿڪ، نه سنگهه، نه ليس، نه بخار، نه تپ، نه تئو، نه پيشاب، نه هوا جو خارج ٿيڻ. جنت جا طعام کائي اوڳرائي ڏيندا، مشڪ کان وڌيڪ خوشبو ايندي، کاڌو هضم. سبحان الله. نه انهن جي ڪڏهن جواني گهٽبي، نه انهن کي پيري ايندي، نه انهن جي حسن ۾ ڪمي ايندي، وري جمعي جمعي جي ڏينهن تي حسن جي بازار لڳندي. سبحان الله. جمعي جي نماز پڙهبي آهي نه جنهن ٽيم تي، انهي ٽيم تي بازار لڳندي، هيڏهون به قطارون دڪانن جون، هيڏهون به دڪانن جون قطارون. ڪي دڪان هن ميهڙ جي واپارين وارا نه سمجهو جو اڄ ڪپڙي جو وال 20 روپيا ته سڀاڻي وري ساڳو وال 35 روپيا. اري هي 15 روپيا رات ۾ چڙهي ويا. اهي دڪان نه هوندا. اهي ڪهڙا دڪان هوندا؟ حسين جميل تصويرون رکيون هونديون، پورٽريٽ، وڏيون ڊگهيون تصويرون، پر هڪڙي تصوير ٻي کان وڌيڪ سهڻي هوندي. هڪڙي کي ڏسي چوندا واهه جي سهڻي آ، وري ٻي ڏسندا چوندا الله حسن ته هن ۾ آ، ٽين ڏسندا ته هو چوندا الله حسن ته هن ۾ آ. اهڙيون تصويرون رکيون هونديون. پوء چوندو ته جهڙي منهنجي صورت اچي ان تصوير تي هٿ رکندو پاڻ اوهڙو سهڻو ٿي پوندو. سبحان الله. ها. هتي جهڙا ٺهيا آهيون تهڙا ٺهيا پيا آهيون. ٿوٻي ۾ پنوڙو وجهندو آهي نه ڪارب ۾. ڪارب ۾ ٿوڪو وجهندو آ، پوء جهڙو ڪارب مان ٻاهر مٽي نڪتي. سمجهو جهڙا ٺهياسين اهي اڃا به ڏينهون ڏينهن وک پوئتي اڳتي نه. سبحان الله. پر جنت ۾ هر ماڻهو حسين هوندو، هر ماڻهو سهڻو هوندو. وري من پسند صورت ملندي، چوندو ههڙي منهنجي صورت ٿئي اوڙي صورت. سبحان الله. سبحان الله منهنجا دوستو ان حسن ۽ جمال ۾ الله تعالي جل شانه ان کي حورون ڪنواريون ڏيندو اهي ائين هونديون ڪأن هن الياقوت والمرجان جي ياقوت ۽ مرجان ٿيندا آهن قيمتي حسين پٿر سهڻا چمڪدار ائين انهن جا حسن ۽ جمال هوندا، انهن جي چهرن ۾ جي آئينن ۾ تصويرون نظر اچن، ايڏا حسين چهرا هوندا، انهن جا ڏند سهڻا، اکيون ڪشاديون، ڀرون جاڙا، چهرا چمڪدار، پيشانيون ڪشاديون، قد سڌا، منهنجا دوستو نه ڪڏهن بيماري نه ڪڏهن ڪراڙپ ۽ پيري ايندي، هميشه هميشه مزن ۾ لذتن ۾. جا شيء گهرندا سا ملندي ويندي. سبحان الله. هتي سائين ٻيٽي جي ٻاهرون ڪندو هو ٻني. ڇا ڪندو هو؟ ٻني. هاڻي اتي جنت ۾ جو پهچندو، الله سياري جي موسم اچي وئي آ، چيٽن جي مد آ، چڻا پوکيندو هوس، مٽر پوکيندو هوس. سبحان الله. الله ساريون رونبي جي موسم ياد ايندس هتون واري وري. پوء چوندو هوس يار اها پوک ڏسان ته هينئن زمين کيڙجي ويندي، وري رونبو ٿي ويندو، وري سائين فصل تيار ٿي ويندو، وري لابارو ٿي ويندو، نه ڪو ٿريشر نه ڪو ڇا، لابارو ٿي ويندو، انهن او جبلن جيڏا ڍير ٿي ويندا. رڳي هن جي دل جي خواهش پوري ٿيڻ جي لاء. سبحان الله. پٽ سمجهو ٿا؟ ها وما تشتهيه الانفس جيئن چوندو تيئن ٿي پوندو. سبحان الله. مٺا ڏک جا ڏينهن هتي. چند ڏينهن ڏک جا هتي هن، جيڪي هتي ڪمائي ورتئي نه، پوء هميشه مزا ئي مزا، مزا ئي مزا، لذتون ئي لذتون. سبحان الله. اڄ نماز ڏکي ٿي لڳي، روزو ڏکيو ٿو لڳي، سنت نبي جي ڏکي ٿي لڳي، ڇو ته ماڻهو کلندا ڏاڙهي تي. جيڪو گهر مون ڪاوڙجي زال جا کائي نڪرندو سو به ڏاڙهي واري تي ڪاوڙيندو. هي ملا ڏاڙهه ته ڏس ڏاڙهه. سبحان الله. ها افسوس منهنجي محبوب جي سنت نٿي وڻي توهان کي. ها او مٺا ماڻهو کلن ڀلي کلن. دنيا کلي پرواهه نه ڪر، فتوائون ملن پرواهه نه ڪر. سبحان الله. چريو آهيان چريو آهيان. او مولا داد ويٺو آ مڪي ۾ توهان جي ٻيٽي وارو. مڪي مان فون ڪئي ته منهنجي فرمائش تي اهو شعر ضرور ٻڌائجانء. چريو آهيان چريو آهيان محبت ۾ چريو آهيان. سبحان الله. کلي ٿي خلق ڇا ٿي پيو ناهي پرواهه ڪا ڪنهن جي. کلي ٿي خلق ڇا ٿي پيو ناهي پرواهه ڪا ڪنهن جي. فقط راضي رهي راڻو فقط راضي رهي راڻو جنهن قد ۾ ڪريو آهيان چريو آهيان چريو آهيان. محبت ۾ چريو آهيان. او نه ڪو آ خوف خواريء جو نه ميڙن ۽ ملامت جو. نه ڪو آ خوف خواريء جو نه ميڙن ۽ ملامت جو. اهي دريا طعنن جا طلب ۾ سڀ تريو آهيان چريو آهيان چريو آهيان. منهنجي محبوب دل موهي. تنهنجي محبوب دل موهي ڦاسائي قيد ڪيو قابو ڪر ملا ان چريائپ ۾. ڪر ملا ان چريائپ ۾. وڏو ڀاڳن ڀريو آهيان. چريو آهيان چريو آهيان. محبت ۾ چريو آهيان. او مٺا ماڻهو کلن ڀلي کلن، دنيا رسي ڀلي رسي، پر شل مديني وارو سائين راضي هجي. او ادا، او مٺا مال ڪم نه ايندئي، پٽ ڪم نه ايندئي، سون زيور چانديون ڪم نه ايندئي، ڪم ايندئي ته عمل صالح ڪم ايندئي. سبحان الله. او ادا، او وڏيرا صاحب، او زميندار، او ملڪيتن ميڙڻ وارا، اهي ملڪيتون اتي رهجي ويندئي، هٿين خالي قبر جي مٽيء جو مهمان ٿي ويندين. سبحان الله. پويون وري ختمو به يا نصيب. ها هر ڪنهن جا پٽ حاجي قمر الدين جي پٽن جهڙا ته ڪونه ٿيندا نه. سڀئي ته حاجي عبدالخالق ڪونه ٿيندا. مري ويندين ته ختمي سان به ياد ڪونه ڪندئي. پوئر. او مٺا اڄ وقت اٿئي رب کي راضي ڪري وٺ، عمل صالح ڪري وٺ، نيڪي جي رستي تي هل، اٿندي ويهندي چئو الله. مان وري ساڳي قرآن جي آيت ٿو ورجايان، ولمن خاف مقام ربه جنتان، جيڪو ماڻهو الله جي اڳيان بيهڻ واري خوف ۾ ڊنو ته مان رب جي اڳيان پيش ٿي ڪهڙو جواب ڏيندس، ان ماڻهو جي لاء جنتون رب تيار ڪري ڇڏيون آهن. سبحان الله. او ادا الله جو خوف رکو، خدا کان ڊڄو، گناهن کان بچو، بي فرمانين کان بچو، سهڻي نبي جي سنت، شريعت ۽ دين جي رستي تي هلندي هتي به واه واه هتي به واه واه. سبحان الله. پوء جيڪي نماز نه پڙهندا آهيو اڄ عهد ڪيو ته انشاء الله نماز پڙهندا. پڙهندا نماز؟ امڙيون ڀينرون به پڙهنديون ۽ جيڪي مووي تي ٿا ٻڌن ويٺا اهي به پڙهندا. ها سڀ نماز پڙهو ۽ ۽ گناهن کان بچو، براين کان بي فرمانين کان بچو. سهڻي نبي جي سنت ۽ شريعت تي عمل ڪيو ته الله به راضي مديني وارو سائين به راضي. اللهم صل وسلم وبارڪ. سڀني جي حق ۾ دعا. سڀ ڪو پنهنجي مطلب لاء آمين چوي. انتظاميا وارا انتظام سنڀالين. اللهم اغفر لنا ذنوبنا واسرافنا في امرنا وثبت اقدامنا يا ارحم الراحمين. يا الله هن ساري جماعت تي راضي ٿي سڀني جي دلين جون مرادون پوريون فرما. قرض وارن جا قرض لاهه، بيمارن کي شفا ڏي، دردمندن جا درد دور ڪر، سائلن جا سوال پورا ڪر، مشڪل زدن جون مشڪلاتون آسان ڪر. هن پوري مجمعي تي پنهنجون رحمتون ۽ برڪتون نازل فرما. يا الله حاجي قمر الدين جي مغفرت فرما. اي منهنجا مولا جنهن مرحوم جي ايصال ثواب جي لاء هي جلسو رکايو ويو آ مولا ان جي مغفرت فرما ان جا درجات بلند فرما. ان جي پٽ جاويد احمد کي تون اجر عطا فرما، هن خيرات جو ان کي بهتر صلو عطا فرما. اي منهنجا مولا هن پوري مجمعي تي رحمتون ۽ برڪتون نازل ڪر. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك علي حبيبنا محمد.